ہاں۔ ولا 7 توں 9، 7 توں 8، 9 تے اے 2 گھنٹے ریسٹ ہوسی، وت 10 وڄے شروع تھی ویسی۔ اچھا۔ ہاں، 10، 11، 12، وت 12 وڄے ختم تھیسی، یعنی وت 2 گھنٹے شروع تھیسی۔ وچوں وقفہ ہے صرف 7، 8 تے 9، ولا 10 وڄے شروع تھیسی نا راتیں۔ چلو ٹھیک ہے۔ او جیڑھے ٹائم تے تیں آکھیا میں تیکوں کال کریساں تے 10 وڄے میں تیݙی انتظار کریندا رہیاں، یعنی اوں ٹائم the میں پیکج لائے۔ میں آکھیا متاں ݙیکھو، متاں اوکوں موقع لڳے راتیں۔ مطلب رات جیڑھا نا فخر ٻہوں گرمی ہے، میں ولا ٻاہروں ونڄ ستی ہاں۔ اچھا۔ بجلی لڳ ڳئی، بجلی کھڑی رہندی نا، تے وت پکھا چلدا پیا تے اساں ستی پئی رہندی ہاں۔ اچھا، توں امی دی یعنی نا، بھرا علیحدہ علیحدہ کھڑا ہوندا ہے؟ بھائی دا؟ جی، او جی۔ تاں ساریاں دے کھڑاں کولوں دور سمدا ہے، اوندا الگ پکھا ہے، او لا کے سمدا ہے۔ اچھا، تے تیݙا تے امی تے کاکو دا ہوندا ہے؟ امی دا الگ ہوندا ہے تے شیلا تے کاکو دا۔ تے ہݨ میں وی نال انہاں دے کھڑا گھتیندی، کیوں جو میں اندر چھت والا پکھا لا کے سمدی ہاں۔ اچھا۔ تے ہݨ میں ولا انہاں دے نال کھڑا گھتیندی ہاں۔ صحیح ہے۔ ݙیکھ، کلھی سمدی کھڑی، کہیں کوں ساتھ نہیں کریندی چا بھئی، کہیں یار دوست کوں آکھاں چا۔ کیوں؟ تے، جی۔ کیا بھائی؟ میں آکھیا، ݙیکھ، میں آکھیا ساتھ نہیں کریندی چا کہیں کوں بھی، کلھی پئی رہیں بھی، چلو گپ شپ واسطے۔ ہاں۔ دل خوش تھی ونڄے۔ اچھا، تھوڑی ݙینہہ تے گپ لڳدی۔ اچھا، میں آہدی ہاں، جی ہاں۔ کیوں جو اڄ جیڑھی میری تریر نہیں ودی۔ کیڑھی؟ یا عالیہ۔ اچھا، اچھا، اے جیڑھی ٻالݨ چاہندی کھڑی تے میݙا آہدی ہے۔ ہاں، اوندے کن آئی ٻیٹھی بوا، بھی میں ڳنڈھی ٻنھ ݙیو۔ اچھا۔ تے امی تے بوا لنگھ ڳئے انہاں دے چاچے دے گھر۔ بوا آئی تے امی کوں نال لا ڳئی بھی توں ڄل تے آکھوں میں ڳنڈھی ٻنھ ݙیوے۔ اچھا۔ ولا میں ہݨ اپݨے اندر ٻیٹھی ہاں تے میں آکھیا متاں کوئی آ ہی ونڄے تاں وقت نہ چھکروں فون دی۔ اچھا۔ سݨدا وینداں میݙی ڳالھ؟ جی؟ سݨدا وینداں ڳالھ؟ یا سݨدا ٻیٹھا ہم، نہیں آندے یار، توں ݙیہدی نہیں ٻیٹھی، اتنا کیوں ݙردا ہیں؟ اچھا، میں کہیں اسماں۔ ہاں۔ تے او اوندا آہدن پئے میں ڳنڈھی ٻنھ، او کیندے واسطے؟ او ریحانہ بھیݨ دے ݙیر کیتے آہدن۔ اچھا، اے چاہندی ہے، نہیں چاہندی؟ نہیں، اے آہدی میں نہ پرنیندی۔ اچھا۔ ماشاءاللہ کہ چلو فجر دے رو رو کے اپݨا حال وی نہیں کوئی۔ ایکوں آکھ مرے رو کونی تے نہ کر۔ اسماء۔ ہاں۔ ایویں تیرا آکھن جب اساں تیرا ڳنڈھی ٻنھے کوئی آ پوے ݙاڈھا رشتے واسطے، تے ولا توں تاں میرے کول جدا تھی ویسیں نا۔ نہیں۔ ہاں۔ نہیں، نہیں، نہیں۔ او ڄمے ہی نہیں جیڑھا میݙیاں ڳنڈھیں ٻنھسی۔ اچھا، اچھا، تیری ماں دے مان منیج ہے صحیح ویسے، ہے نا؟ ہاں۔ توں اگر امی کوں آکھ ݙیویں میں نہ کریندی تے پرلے آون زور ݙیون بھئی ہرو بھرو تیں کرنا ہے، تیری ماں منیسی؟ نہیں، نہیں۔ امی کوں میں ہک دفعہ کھڑکایا ہا وی۔ اچھا۔ جیڑھا اڳے میرے ڳنڈھیں ودیاں ہن نا، تاں ماسی کوں میں آکھا ہئی، بھلا ماسی امی کوں آکھ، میں ول ڳئی، بھلا امی نے مندے ڳالھیں میں کڈھیاں، میری بےعزتی کیتی سی۔ میں آکھیا میرا سر نہ کھا۔ جتھاں میں آکھساں میں اتھاں ہی کریساں۔ اچھا۔ بابلا امی چپ کر کے ٹھیک ہے۔ اگر امی تیرے کوں پچھے جو توں ݙسا توں کتھاں کرینی، توں کیا آکھسیں جو اسماء؟ میں کیا آکھساں؟ بس میں آکھساں میں نہ کریندی۔ اچھا، ہاں، میݙے آکھوئی تاں بس وا ٹیم ٹھپا ویسی، آکھسی، اچھا، اے ڳالھ ہے۔ نہ تیݙا پیو بھرا منیسن، نہ کوئی تیݙی برادری والے، نہ میݙے۔ میں تاں اڄاں زور ݙیوا کے میں منوا کے نہ چھوڑ ہاں۔ ہاں۔ تے تیݙی اوکھی ہے۔ جیڑھا نا۔ جی۔ فخر، میں اگر امی کوں آکھاں وی صحیح۔ کیا بھائی؟ تے میں جتھاں میرا دل ہے اتھاں میری کرو تے میں کرینی ہاں، نہ تاں میں لڳی ویساں ہے۔ اچھا۔ وت امی آکھے بھئی توں ساکوں ݙس تے میں اساں کرینے، تے وت تیݙی کیویں تھیسی؟ میری؟ ہاں۔ نہ، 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 اسماء زندگی چ نہ سوچیں پئی۔ کیوں؟ نہ، نہ، تیں امی کوں ݙسݨا ہے، کݙہیں وی اے تیݙی برادری والے نہ تھیوݨ ݙیسن، نہ تیݙی امی میرے ایویں منہ کڈھ کے ونڄیسن، میری ڳالھ ہے، یاد رکھیں قیامت دی ستاراں تائیں۔ سچی ڳالھ ہے، شکر ہے، ݙسا ہے تیکوں تاں میں کتھاں ݙسا ہے۔ قسم امام حسین دی، اے اڳے مسئلہ تھیا ہے نا۔ اچھا۔ اڳے مسئلہ تھیا ہے، سارے او نہیں ٻیٹھے ٻاکݨے سید، سارے تاں کجھ نہیں، او ٻاکݨے قوم دے تے انہاں دے سکے نہ کریم حیدر دے۔ اچھا، اچھا۔ اے جیڑھے قوماں دے نال ابھے لمے پاسوں ٻیٹھن۔ ہاں، ہاں۔ اتھاں او چھوہر دی لائن لڳی اپݨے، یعنی ایں نال، کہیں دوست نال۔ ہاں۔ تے او، یعنی او امتاݨی تے او سید ہئی۔ تیݙے تے میݙے وانگوں۔ ہاں، ہاں، کریم حیدر دا سید تے چھوہر ہئی جنہاں انہوں دی، اے تیݙے گشکوراں دی نا۔ ہیلو۔ ہیلو۔ اچھا، ہیلو، میں سݨدی پئی ہاں، فخر ایں ڳالھ کوں چھوڑ، میکوں اے ݙس، او کیڑھی تیݙی گوکلاں والی یار ہئی، او جیندی ہے مر ڳئی ہے؟ کیڑھی میری گوکلاں والی یار؟ جیڑھی تیں میکوں ݙسیا بھی میری گوکلاں ہے۔ نہیں، قسم ہے، میں تیرے کوں ڳپاں لینا ہم، تاں تیکوں جیڑھا نا، میں تاں ݙیکھ اسماں چڑھدی ہے۔ اچھا۔ قسم ہے، او جیڑھا نا، او میرے تے مردی پچھدی ہے، سنیے، اوراں پراں، میں بھاج نم لیندا، پر او اڄ کل اوندی شادی تھی ڳئی، او نو تے پرنی، اوکوں تاں تے پرنایا آنے، او آہدی، میں فخر شاہ دو لڳی ویساں نا۔ قسم امام حسین دی میں ساول وچ کھڑا ہاں نا۔ اچھا۔ تے ہاں، ولا میں چکی تنے ولا اینوں ابے ہونی بھیجا ہئی بندہ بھی، او جیڑھا بندہ ہئی، او مستری ہئی پیٹراں دا نا۔ بھئی توں اپݨی دھی کوں پرنا، تیری دھی ایویں جیڑھا نا سارے چھوہر کوں خراب کیتی کھڑی ہے نا۔ اچھا۔ میں جو بھا انعام لیندا، میکوں نہیں بھاندی نا۔ اوں ولا چکی تا، اوندے پیو ولا، اوندی شادی، اے ہݨ محرم توں پہلے تے بقرعید والا چن نہیں۔ اچھا۔ ایندے چاہیے ولا ہݨ او کوئی جیڑھا ہے نا، او کو بھا ہی نہیں لیندا، چھوہر نہ او ݙوہیں خوش کونی۔ اے او چھوہر کوں جیڑھا ہے نا، چھوہر نال ٹھیک کونی۔ ݙوہیں نہیں وسدی۔ او اکثر اتھیں پیکے ہوندی ہے۔ ونڄے تاں کݙاہیں اوندا جیڑھا گھر والا ہے نا، ہاں۔ مستری ہوندا ہے، ایندا ہے، مکان شکان بݨیندا ہے، ایویں بس گزارے دا ہے، بس کوئی ایݙی وݙی یا کہانی۔ تے او جیڑھا نا، اوندے نال نہ او ٹھیک ہوندے، او جیڑھا چھوہر ہئی۔ اچھا۔ ہاں۔ او جیڑھا چھوہر ہئی، او آہدا، میں اپݨی مسات پرنینا تے ملویر نہ گھندا۔ بھئی، زوری زبری جو کیتا نا، زوری زبری والا رشتہ ایویں کامیاب تھیندے سوکھا۔ او ہݨ مردن۔ اچھا۔ او ہݨ نہ وسدی ہے نہ کجھ، ݙوجھے دفعہ آئی ٻیٹھی ہے اتھاؤں۔ میں کہیا انشاءاللہ ایویں ہوسی۔ اچھا، اچھا، میں کہیا توں نہ ونڄیں تے بھا لاویں تے سر کوں چگلی متری کوں توں وی جو کرے سولا۔ کتھاں نہ ونڄاں، کتھاں نہ ونڄاں پیا؟ میں ہوندا متاں کݙاہ ونڄیں پیا۔ اسماں پتہ نہیں کیجھیاں ڳالھیں کرینی یار توں۔ شاید میکوں قسم ہے آکھا ہئی۔ تیکوں تاں میں آکھا، میں قسم ہے تیرے کوں ایویں جائزہ چایا، میں آکھیا ݙیکھاں اسماں کیا آہدی ہے، بندے جائزے وی چائنن، اوں ویلے نویں نویں تیرا سارا پیار رلدا ودا۔ میں آکھیا ݙیکھاں اسماں کوں جو ایں آہداں، اسماں ݙیکھاں، اسماں دی غیرت گوارا کریندی ہے۔ تاں توں ولا، توں تاں ولا خوش ہوندی آویں نا، میکوں شک پوندا، میکوں شک پوندا ہے نا، میں آہدم یعنی اسماں جے کوئی کنی دا غصہ لڳیا نا، آہدے آکھیا بھی تیری اوندے نال کیوں دوستی ہے؟ میں ودی دا مطلب ہے، میں آکھیا اسماں دی وی کہیں نال ہوسی۔ نہیں، نہیں، میں اڳے اے کرݨ ہمی، بس میں آہدی ہمی ہوسی صحیح تاں، بس کیا نہ ہووے تے۔ ہݨ میکوں پتہ لڳا ہے کہ اے کم غلط ہے۔ تے ایہا ڳالھ ہے نا، میں تے نویں جنم جائزے او پچھوں لڳی رہی ہے، او ساݙی بور تے آنے ہن نا، گاہ شاہ کرݨ تریمتیں تے ولا او میکوں سݙے نا، میرا بھرا ٻیٹھا تھیا کہ تہاݙا بھرا فخر شاہ کتھے ہے نا؟ اساں انہاں کوں دم رکھویندے آئے، ہے نا؟ اچھا، توں دم رکھیندا ہے؟ ہاں، ٻالاں شالاں کوں دم رکھیندے، ٻالاں آلیاں آنیاں اتھاں سنیہے چا کے نا میݙو۔ سچی، تیکوں دم آندن؟ توں ڳالھ اے، ابے توں بعد دم میں رکھدا نا۔ ملنگ فقیر لوگ ہن، نماز وی پڑھدے ہن، اللہ اللہ کریندے ہن۔ جیکوں یقین ہووے نا، ہاں، جیکوں یقین۔ فرض کیتا تیں، فرض کیتا تیݙے پیو کوں یا تیکوں یقین، ہک مثال ݙیواں، بھئی، ایں سید